تشتري سيارة ب200,000 ريال وتاخذها وتحطها في مكان وتعلن في الانستغرام عن مسابقة، اللي يلقى السيارة من نصيبه. اتحداك يا كبير انت. وهذا مفتاح السيارة وحصلناه. تروح اقرب معرض عندك وتنقل السيارة باسمي. زين. كيف بالله ضبطتك كذا؟ اتحداك يا شيخ. النشبه ذا يبيه. شوف من يدك. من هو؟ محسن. اسحب عليك. بسألك سؤال. هلا حبيبي. عمرك شفت خروف بطاقية؟ وش تقصد؟ وله كذا جنيهات فوق؟ وش تقصد اقول؟ اتخرف. حرام.